ڳئی ہئی۔ تے میں رشید خان لشاری سئیں دی طرفوں، شریف خان لشاری سئیں دی طرفوں، جو کہ اڄ دے کچہری دے میزبان ہن، شکریہ ادا کرینداں۔ ملک جاوید سئیں وی میزبان ہن، ملک جاوید سئیں خود آپ شکریہ ادا کریسن تے تھوڑا پیغام وی ݙیسن۔ ملک جاوید چنڑ سئیں۔ ٻہوں شکریہ سارے دوستاں دا، کیونکہ جنہاں نے کچہری اچ شرکت کیتی، اڄ کچہری کوں رنگ بخشے نے۔ اور اڄ ساݙے سرائیکی وسیب دے ٻہوں وݙے نا مہان جیڑھا گلوکار سئیں رمضان بے وس اور اپݨا اجمل خان صاحب اور میڈم صوبیہ اور باقی جیڑھے دوست ایں کچہری دے وچ تشریف گھن آئن، اساں ساریاں دے تھورائت ہیں۔ اور جاوید شانی صاحب، جنہاں نے پہلے ہی انہاں بڑا بہترین گیت جیڑھا ہے پیش کیتا ہے، اور ہمیشہ یعنی کہ انہاں دی جیڑھی آواز ہے او بڑی شاندار ہے۔ میڈم صوبیہ نے بھی اچھا پرفارم کیتا ہے۔ اور اڄ دی کچہری دے وچ دھریجہ صاحب نے جیڑھا پیغام ݙتا ہے، اساں ولا اوہو پیغام ساݙا ہے کہ حکمران جیڑھے ہن او ساکوں صوبے دا وعدہ کر کے وی مکر ڳئے ہن۔ 3 سال گزر ڳئے ہن، انہاں نے حالی تک اپݨا وعدہ ایفا نہیں کیتا، اور ہمیشہ انہاں نے ایویں ہی انہاں ٹائم گزارنا ہوندا ہے، 5 سال، اور ول کوئی ٻئی نویں حکومت آ ویسی، یا ساݙے انہاں ایہے لوگ ولا انہاں کوں منتخب کیتی کھڑے ہوسن، کیونکہ تاں ساکوں انہاں آندی کائنی، کیونکہ اوں ویلے تک انہاں، کیونکہ جیڑھے ویلے ایہے پارلیمنٹیرین ساݙے گھراں دے وچ آندن ووٹ منگݨ، تاں اساں ولا انہاں دے انہاں پجارو دے پچھوں لڳ ویندے ہیں، او ساکوں ٹرک دی بتی دے پچھوں لا ݙیندن۔ تاں میں گزارش ایہا کریساں کہ ہݨ خدارا چھوڑ ݙیو انہاں لوگاں کوں، کیونکہ انہاں نے کوئی ساݙے نال خیر خواہی نہیں کیتی۔ اور اساݙے اکابرین اتنے سالاں توں اپݨی سٹرگل، جدوجہد کریندے ٻیٹھن اور کریندے کھڑن اور ہمیشہ کریندے رہسوں، لیکن انہاں نے ساکوں ریوارڈ نہیں ݙتا۔ اور اساں اپݨی شناختی جیڑھے ویلے ڳالھ کریندے ہیں، اپݨی خطے دی ڳالھ کریندے ہیں، وسیب دی ڳالھ کریندے ہیں، تاں اوں ویلے ای حکمران جیڑھے ہن، ساکوں انتخابی وعدیاں دے وچ نہ ٹرخا ݙیندن بھئی اساں تہاکوں صوبہ بݨوا کے ݙیسوں، ساکوں ووٹ ݙیو چا۔ کیونکہ اساݙے جیڑھے نمائندے ہن، او تاں ایہے نہیں تے ایں خطے دے، لیکن او ہݨ انہاں ساکوں اگر صوبہ نہیں بݨوا کے ݙیندے، تاں ول ساکوں تہاکوں منظم تھیوݨا پوسی، ساکوں کوئی ڈائریکشن جیڑھی ہے او چینج کرنی پوسی۔ تاں ساکوں اپݨی سوچ جیڑھی ہے او تبدیل کرنی پوسی۔ ضرورت ایہا ہے، اڄ دی ضرورت ایہا ہے، کل دی ضرورت ایہا ہے۔ میݙا اے پیغام ہے سرائیکی قوم کوں کہ خدارا ہݨ کٹھے تھی ونڄو اور اپݨے صوبے واسطے جدوجہد جیڑھی ہے کرو، سڑکاں تے آؤ، ساݙے ٻانہہ ٻیل بݨو۔ تاں اے منزل ہوں ویلے ہی مل سڳدی ہے جیڑھے ویلے اساں سارے تساں کٹھے ہوسوں اور انہاں کوں پتہ لڳ ویسی کہ سرائیکی قوم ہݨ متحد ہے اور اپݨا صوبہ گھن کے رہسی۔ مہربانی، شکریہ۔ ٻہوں مہربانی سارے دوستیں دا، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔